رۇسىيە، ئۇكرائىنا مەسىلىسىگە كېلەيلى. بۇنىمۇ ترامپ ناھايىتى دەبدەبە بىلەن مۇشۇنى دەرھال مۇشۇ، خۇددى ئەمدى ھازىر مۇشۇ 15-ماي ئىستانبۇلدا ئۆتكۈزۈلىدىغان، پۇتىنمۇ چاقىرىق قىلدى، يەنى مۇشۇ ئۇكرائىنا بىلەن سۆھبەتلىشىشنى. زېلېنسكىيمۇ مەن كۈتىمەن پۇتىننى دېگەندەك، ئۇمۇ دەرھال جاۋاب بەرگەن بولدى. ترامپ رۇسىيەنىڭكى ئەمدى ھازىرغىچە قاتتىق بىئارام ئەمدى ترامپ پۇتىننىڭكى بۇ ترامپنىڭ چاقىرىقلىرىغا دەرھال بىر ئاۋاز قوشۇپ، قىلمىغانلىق، ئېشىۋالغاندەك ھەرىكەت قىلىشلىرىغا، مۇشۇ قېتىم، مەسىلەن، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ غەلىبىسىنى 80 يىللىقىنى تەبرىكلەپ قىلغان پۇتىنغا بىر خىل دارىتمىلاپ تۇرۇپ، ئەمدى ھازىر ئامېرىكا بولمىسا ئەسلا غەلىبە قىلىشىڭ مۇمكىن بولمىغان بىر غەلىبىنى قۇتلاش بىلەن بەك مەشغۇل بولۇپ كېتىۋاتىسەن. دەرھال بۇ ئۇكرائىنا مەسىلىسىنى كۆرۈشۈپ، بۇنى قىل دەپ، بۈگۈن ئەمدى بۇنى مۇشۇ 15-مايدىكى پەيشەنبە كۈنى ئۆتكۈزۈلىدىغان ئىستانبۇلدىكى بۇ مەسىلىنىڭكى پۇتىننىڭ ئەڭ ئاخىرقى پۇرسىتى بولۇشى مۇمكىن دەپ ئانالىز قىلىنىۋاتىدۇ ئەمدى. چۈنكى بۇ يەردە ئەگەر تىنچلىق مەسىلىسى چىقمىسا، ئۇ ۋاقتىدا ترامپنىڭ دېگىنىدەك بىز ئۇ ۋاقتىدا ياۋروپا بىلەن بىرگە، ياۋروپادىكى ئىتتىپاقداشلىرىمىز بىلەن بىزگە ئۆزىمىزنىڭ يولىغا ماڭىمىز دېگەندەك. ئۆتكەندىكى ئاقسارايدىكى كۈتۈۋالغان زېلېنسكىينى ئازارلاپ ئۇ يەردە قىلغان نەرسە ھاۋا يوق ئەمدى ھازىر. بىردەمدە باشقىچە بىر ئىشلار يۈز بېرىشى مۇمكىن. بۇنى ئومۇمىي جەھەتتىن قانداق ئانالىز قىلىسىز؟ ئەمدى ترامپ مۇشۇ سايلام ۋاقتىدىلا بۇنى مەن ھەل قىلىۋېتىمەن 24 سائەتنىڭ ئىچىدە. خوش. ئەمما ھەل بولمىدى، كۆردى. مەسىلە ئۇنىڭكى ئويلىغاندىنمۇ مۇرەككەپ بولغانلىقىنىمۇ چۈشەندى دەپ ئويلايمەن. بايا سىز دېگەندەك، بۇ پۇتىننىڭكى تەلەپلىرى تېخىمۇ چوڭ، تېخىمۇ كەڭ ئەمدى. خوش. ئۇنىڭكى مەقسىتى، يەنى مۇشۇ ئۇكرائىنا، ماۋۇ گۈرجىستان، ماۋۇ جورجىيا، مولداۋىيە، ئانىڭدىن كېيىن بېلاروسىيە، مۇشۇ رايوننى يەنىلا رۇسىيەگە قېتىۋېتىش. چۈنكى بۇ پۇتىن 2000-يىلىندا سايلامدا ئۇتۇپ چىققاندىن كېيىنكى يالغۇز نامزاتقۇ ئەمدى ئۇتۇپ چىققان دەپ قويايلى. مۇشۇ پادىشاھ بىرىنچى پېترونىڭكى ھەيكەلنىڭ ئاستىدا رۇسلارغا بىر سۆز بەرگەن. دەيدۇ، ماڭا 20 يىل بېرىڭلار، مەن سىلەرگە قۇدرەتلىك بىر رۇسىيەنى تاپشۇرۇپ بېرىمەن دەپ. شۇنىڭغا بۇ 20 نەچچە يىل ئۆتۈپ كەتتى، دېگەندەك قۇدرەتلىك بىر رۇسىيەمۇ يوق. شۇنىڭغا ھازىر پۇتىن مۇشۇ ئەبەقە دېگەن رايونلارنى رۇسىيەگە قېتىۋالغاندىن كېيىن، ھېلىقى قۇدرەتلىك بىر رۇسىيەنى خەلقىگە قايتۇرغان بولىدۇ ھەمدە سۆزىنى. خوش. ھەمدە ئەبەقى مەن دېگەندەك جىھان بۇزۇلۇشقا باشلىغاندىن كېيىن بۇ پۇتىنمۇ بۇنى پۇرسەت دەپ كۆردى. شۇنىڭغا بۇ 2014تىن ئېتىبارەن مۇشۇ ئۇكرائىنانى يۇتۇۋېتىشقا تىرىشتى. 2009دا مۇشۇ نېمە، جورجىيانى ئۆزىگە باغلاپ بولدى، يەنى قورقۇتۇپ بولدى ئەمدى. شۇنىڭ جورجىيادا سايلام بولسا ھەممىسى ئاشۇ رۇسىيەگە قارشى چىقىدىغان ئادەم بولمايدۇ-دە، سايلىنالمايدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ پۇتىننىڭكى مۇشۇ، بەزىلەر دەيدىغۇ، پۇتىن 19-ئەسىردە ياشاۋاتىدۇ دەپ. يەنى توپراقنى يەنە قېتىۋالىمەن دەيدىغان دەردى بار-دە. مۇشۇنداق كونا تارىختىكى توپراقلارغا ئىگە بولۇشۇم كېرەك دېگەن بىر قانچە دۆلەت بار ئەمدى. مىسالغا خىتايمۇ شۇنداق. مىسالغا تايۋاننى ئالىمەن دېگەنمۇ شۇ زېھنىيەت بىلەن. ماۋۇ ژاپونىيەدىكى سەنكاكۇ دياۋيۇداۋنى ئالىمەن دېگىنىمۇ، ئارالنى ئالىمەن دېگەنمۇ شۇ. ئۇنىڭدىن كېيىن بايا مەن دېگەندەك ھېلىقى خۇڭزا دەيمىز، لاداخ دەيمىز، ئەشەنى ئېلىشنىڭ سەۋەبىمۇ يەنە شۇ. تېخى نېمە، بەزى خىتايلار يېزىۋاتىدۇ، مۇشۇ قازاقىستاننىڭكى بالقاش كۆلىنىڭكى شەرق تەرىپى مۇشۇ مانچۇرلارغا تەۋەتتى، ئۇمۇ بىزنىڭ دەپ. ئۇنىڭدىن كېيىن تاشقى موڭغۇلىستان مەسىلىسى دېگەندەك، مۇنداق كونا دەۋردە ياشاپ، كونا زېھنىيەت بىلەن، يەنە شۇ مودېرن دەۋلەتتە ياشاپ تۇرۇپ، كونا ئېڭى بىلەن ماۋۇ تەڭپۇڭلۇقنى بۇزۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن باشقا بىر دۆلەت بار، ئىران. ئىرانمۇ ئۆز ۋاقتىدىكى ساسانى دۆلىتىنىڭكى، بۇ 640تا بىز بىلىمىز، ئەرەب، مۇسۇلمان ئەرەبلەر بۇ ساسانى دۆلىتىنى يوقاتقان. ئاشۇ دەۋردىكى توپراقلارغا ئىگە بولىمەن دەپ تىرىشىپ كېلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ مەۋجۇت بولغان دۇنيانىڭ تەڭپۇڭلۇقىنى بۇزۇشنىڭكى بىر سەۋەبى بولۇۋاتىدۇ بۇ. بۇنداق بىر پەيتتە ئەمدى رۇس پۇتىن پۇرسەت، مۇشۇ پۇرسەتكە، مانا مۇشۇ ترامپ مېنى ياقلاۋاتىدۇ، ماڭا ئىمكان تونۇۋاتىدۇ دەپ، تېخىمۇ جىقراق تەلەپلەرنى قىلىشقا تىرىشتى. ئەسلىندە مۇشۇ نېمە، بەزى مۇشۇ مەتبۇئاتلارغا چىققان خەۋەرلەرگە، مەلۇماتقا قاراپ دەۋاتىمەنغۇ. خوش. مۇشۇ ھازىر بېسىۋالغان، رۇسىيەنىڭ بېسىۋالغان ئۇكرائىنانىڭ شەرق رايونلىرى بارغۇ، دونباس رايونلار. ئۇنى ئەمدى مۇشۇ ئىككى يەرلىك دەۋلەت قۇرغۇزدىغۇ رۇسىيە. ئۇلار ئەمدى شۇ خىتاي، نېمە، رۇسىيەنىڭ بولۇپ كەتسۇن. ئەمما ماۋۇ كەشمىر، نېمە، كەشمىر دەيمەن ھە. ماۋۇ نېمە، بېسىۋالغان ئارال بارغۇ. ئارالنىڭكى ھەققىنى مۇشۇ نېمىگە، رۇسىيەگە بېرەيلىمۇ، بەرمەيلىمۇ دېگەن مەسىلىلەردە بىراز تالاش-تارتىش بار. ھەتتا ئۇكرائىنا بىلەن ماۋۇ رۇسىيە قىرىم ئارالىنى ھېلىقى ئورتاق ئىشلەتسۇن دەيدىغان پىكىرلەرمۇ بار. ھازىرقى ئەھۋال قارىغان چاغدا ئەمدى مۇشۇ قىرىم ئارالى قولدىن كېتىدىغاندەك تۇرىدۇ. يەنى رۇسىيەگە تەۋە بولۇپ كېتىدىغاندەك تۇرىدۇ. شۇ، شۇ. دونباس رايونمۇ رۇسىيەگە تەۋە بولۇپ كېتىدىغاندەك تۇرىدۇ. ئەمما رۇسىيە مۇشۇ ئۇكرائىنانىڭكى ھېلىقى جەنۇب، نېمە، يۇقىرىدىن، شىمالدىن جەنۇب مۇنداق بىر بارغۇ. ئۇ دەريانىڭكى شەرق تەرەپنىڭ توپراقنىڭ ھەممىنى ئالماقچى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ زېلېنسكىي ئورنىدىن كېتىش لازىم. خوش. بۇنىڭدىن كېيىن ناتو يادا ياۋروپا بىرلىكىگە كىرمەسلىك لازىم. ئاساس قانۇننى ئۆزگەرتىپ، داۋاملىق رۇسىيە بىلەن دوست بولىمىز دەپ يازدۇرۇش لازىم دېگەندەك تەلەپلىرى بار. بۇ تەلەپ ماۋۇ نېمە، ترامپنى بىراز خاپا قىلدى. شۇنىڭغا مەن ساڭا شۇنداق ئىمكانلارنى بەرسەم، يەنە مۇشۇنى قىلامسەن دېگەندەك ئاشۇنداق نېمىلەرنى، يوشۇرۇن مېساژلارنى، نېمە، ئۇچۇرلارنى بېرىشكىمۇ تىرىشتى. ئەمدى ئاخىرىدا ترامپ دېدى، ئەگەردە ماۋۇ مېنىڭ دېگەنلىرىمنى قىلمايدىغان بولساڭلار، ئۇنداقتا ماۋۇ مەن ئارىلاشمايمەن ئەمدى. ئەگەردە ترامپ ئارىلاشمىسا، ياۋروپا ئارىلىشىدۇ. خوش. ياۋروپانىڭ قوللىشى بىلەن ماۋۇ جەڭ يەنە بىر مەزگىل داۋام قىلىدۇ ئەمدى. قىلالايدۇ. يەنى ئۇكرائىنا قىلالايدۇ بۇنى. ئۇنداقتا جەڭ ئۇزىيىپ كەتسە، ماۋۇ رۇسىيەگىمۇ ياخشى ئەمەس. خوش. چۈنكى ھەر قانداق بىر جەڭنىڭ ئۇزىيىپ كېتىشى ئۇنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، جەمئىيەت، پسىخولوگىيە دەيدىغان ماۋۇ بەدىلى بولىدۇ. ئۇنى ئۆتەشكە توغرا كېلىدۇ. بىر جەڭدە 10 دوللار خەجلىگەن بولساڭ، ھازىرقى مەن دېگەن سىياسىي، ئىقتىسادىي، خەۋپسىزلىك، پسىخولوگىيە، جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەرنى قوشقان ۋاقتىدا بۇ 1000 دوللار بولۇپ كېتىدۇ. شۇنىڭغا بۇ جەڭنى تېز باشلىتىپ، تېز ئاخىرلاشتۇرۇش دېگەن بۇ ئاڭنى مۇشۇ سۈنزى بارغۇ، خىتاينىڭكى. سۈنزى ساۋاش سەنئىتىنىڭ كىتابنىڭكى ئاساس سۆزى بۇ ئەمدى. ھەمدە بۇ كېچە ئۇزارغانسېرى ھېلىقى چۈشمۇ كۆپ بولىدۇ دەيدىغۇ. شۇنىڭغا رۇسىيەمۇ چاققانراق بۇ ئىشنى تۈگىتىشنىمۇ خالايدۇ. شۇنىڭغا بۇنداق بىر پەيتتە رۇسىيە ماقۇل دېيىشى ترامپنىڭكى گېپىگىمۇ ماقۇل دېگەن بولىدۇ ئەمدى. ترامپنىڭ كۆڭلىنىمۇ ئالغان بولىدۇ. پەقەت ئىستانبۇلدىكى بۇ مۇزاكىرىدە تالاش-تارتىشلار باشلايدۇ. ئەگەردە تالاش-تارتىش بەك چوڭقۇرلىشىپ كەتسە، بۇ ئىش يەنە ماڭمايدۇ. يەنە ئاخىرلاشمايدۇ، نەتىجە ئالغىلى بولمايدۇ. ئۇنداقتا بۇ مۇزاكىرە ئۇنىڭدىن كېيىن ھېلىقى جەڭگە ئوخشاش ئۇزىيىپ كېتىدۇ ئەمدى. خوش، خوش. بۇ ئۇزىيىش كىمگە پايدىسى بار دېگەن ۋاقتىدا، ئۇكرائىناغا پايدىسى يوق. رۇسىيەگىمۇ پايدىسى يوق. مۇناسىۋەتلىك دۆلەتلەر، ماۋۇ رۇسىيە بىلەن ئۇكرائىنا بىلەن بولغان ئىقتىسادىي، تىجارىي مۇناسىۋىتى بولغانلارغىمۇ پايدىسى يوق ھەم. خوش. ئامېرىكىمۇ ئالدىرايدۇ، چۈنكى ئامېرىكا ترامپنىڭكى كۆڭلىدە باشقا يوغان بىر پىلان بار-دە ئەمدى. ئۇنى دەپ بەرمەيۋاتىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. چۈنكى ھازىرقى قىلىۋاتقان ئىشلار ئاشۇ چوڭ پىلاننىڭكى ئاساسىنى قۇرۇشتا ئەمدى. شۇنىڭغا بالدۇرراق مۇشۇ نېمە، غازا مەسىلىسى ھەل بولۇپ كەتسە، ما ئۇكرائىنا مەسىلىسى ھەل بولۇپ كەتسە، ئۇنىڭدىن كېيىن پۈتۈن كۈچۈمنى مۇشۇ شەرقىي ئاسىياگە يۆتكىسەمكى، ماۋۇ ئارمىيە كۈچىنىڭ 60%ىنى، ماۋۇ دېڭىز ئارمىيە كۈچىنىڭ 60%ىنى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا يۆتكەپ بولدى ھازىر. خوش. شۇنىڭغا قارىغان چاغدا ئاشۇ رايوندا بىر نىشانى بار، بۇ نىشان ئەمدى ھەممىمىز بىلگەندەك خىتاي بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن ئەمدى. شۇنىڭغا ترامپمۇ ئالدىرايدۇ چاقىراق تۈگەشنى. شۇنىڭغا ما قېتىم مۇشۇ مۇزاكىرە ۋاقتىدا مۇشۇ ئىشلار ھەل بولۇپ كەتسە دەپ ترامپمۇ بۇنى خالايدۇ ئەمدى. تۈركىيەمۇ بۇنى خالايدۇ. چۈنكى تۈركىيە ھەر ئىككى دۆلەت بىلەن تىجارىي مۇناسىۋىتى بار، تۇرىستلار ئاشۇ دۆلەتلەردىن كۆپ كېلىدۇ تۈركىيەگە دېگەندەك. كۆرىمىز ئەمدى مۇشۇ بىرىنچى قېتىم ئىستانبۇل كۆرۈشۈشتىمۇ ئاخىرلاشمىغان، يەنى بىر نەتىجە ئالالمىغان. بۇدا ئالالامدۇ، ئالالمامدۇ، تەرەققىياتقا قارايمىز ئەمدى.